ما سندھ و ہندوستان ما ہر چاری کنڈ و نیمگا زوراکی ءِ ہرجان ما۔ تو پہ سرانی رول موش یا پہ مدامی کشت و کوش، مان نئے چتو برجا ببین، باریں کدینا توپ چوش، بچاں بجن مات، بچاں بکش ماتاں بجن، تاوان پت و براتاں بکن، تو پہ کشگ دستاں مدار، ما ہم سرا دستا کپن، ما ہم سرا دستا کپن۔ باز، باز افسوس گپے، جستج پیش، ما شہید گوہارا سوریں سلام پیش کناں، ما کیچ عواما، کیچ عوام ءِ جذبہ ءَ خراج تحسین پیش کناں کہ مرچی اے گرما، اے روچا، اے تبدا اتکگ انت، وتی آوازے بلند کنگا، برمش ءِ توار اتکگ، برمش مان کنگا۔ ما باز منتواراں، آل پارٹیز، درہیں پارٹیز ءِ منتواریں، درہیں کیچ عوام ءِ منتواریں کہ مرچی یک روچے اعلان ءَ ادا اتکگ و سر بیتگاں۔ دومی باز سنگت منا گوشی، باز میسج منا آیگا ایں کہ شمئے ریلی، شمئے جلسہ ریاست ءِ خلاف ایں۔ من گوشگ لوٹاں، مئے ریلی، مئے جلسہ ریاست ءِ خلاف نہ انت، مئے ریلی دزانی خلاف انت۔ اگر ریاست لوٹیت امن بہ بیت، ایمنی بہ بیت، ریاست دزاں کنٹرول بکاں، مہلوک پر امن بیت۔ تو واجہ و عزیزانی، من امید ایں کہ دیمترا چوشیں واقعہ نہ باں۔ اگر چوشیں واقعہ بی، کیچ عوام ہمے ڈولا آل پارٹیز ءِ کستے ہمراہ داری کن۔ منتوار شمئے درست واجہ عزیز۔